ناظرين خبر آهي شيرڳڙهه واري علائقي مان شيرڳڙهه مان فقير غلام حسين بجاڻي جي رپورٽ موجب ڪرمپور شهر لڳ ڪجهه هفتا پهريان سبزوئي بنگوار تڪرار تان قبيلائي تڪرار جي آڙ ۾ هٿياربندن هٿان بيگناهه قتل ٿيل ڳوٺ چاڪر جعفري رهواسي نوجوان مير خان جعفري قتل واقعي ۾ ملوث جوابدارن کي حد جي ڪرمپور پوليس گرفتار نه ڪري سگهي واقعي خلاف آل پاڪستان جعفري اتحاد جي سڏ تي اتحاد جي اڳواڻن مقتول جي وارثن ۽ جعفري برادري جي سوين ماڻهن پاران مير بگن خان بجاڻي لاڙو وٽ انڊس هاء وي تي روڊ بلاڪ ڪري ٽائرن کي باهيون ڏئي ڌرڻو هنيو آهي مظاهرين پوليس خلاف سخت نعريبازي ڪندي مير خان جعفري قتل واقعي ۾ ملوث جوابدارن جي گرفتاري جو فوري مطالبو ڪيو. آخري اطلاعن تائين انڊس هاء وي تي ڌرڻو جاري هو. هر وقت آگاهه رهڻ لاء ڏسندا رهو جٽين ويب نيوز ڪرمپور.